عين زبر ع، ميم زبر ما، عم، دال دو زير دن، عمد، عين زير عي، نون زبر ن، عنا، باء دو زبر بن، عنبا، غين زبر غ، باء زبر باء، غبا، را زبر را، غبر، تاء دو بيش تن، غبرة، فاء زبر فاء، عين زبر ع، فع، لام زبر لا، فعل، قاف زبر ق، تاء زبر تاء، قت، را زبر را، قطر، تاء دو بيش تن، قطرة، قاف بيش قو، تاء زير تي، قتي، لام زبر لا، قتل، قاف زبر ق، دال زبر دا، قد، را زبر را، قدر، قاف بيش قو، را زير ري، قري، همزة زبر أ، قرئ، قاف زبر ق، سين زبر س، قاس، ميم دو بيش من، قسم، كاف زبر ك، باء زبر با، كبا، دال دو زير دن، كبد، كاف بيش كو، تاء بيش تو، كتو، باء دو بيش بن، كتب، كاف زبر ك، سين زبر س، كس، باء زبر با، كسب، كاف زبر ك، فاء زبر فا، كفى، را زبر را، كفر، كاف بيش كو، فاء بيش فو، كفو، واو دو زبر ون، كفوا، لام بيش لو، باء زبر با، لبا، دال دو زبر دن، لبدن، لام بيش لو، ميم زبر ما، لما، زاء زبر زا، لمزة، تاء دو زير تن، لمزة، لام زبر لا، هاء زبر ها، لها، باء دو زير بن، لهب، ميم زبر ما، سين زبر سا، مسا، دال دو زير دن، مسد، نون زبر نا، خاء زير خي، نخي، را زبر را، نخيرا، تاء دو زبر تن، نخيرة، واو زبر و، جيم زبر جا، وجا، دال زبر دا، وجد، واو زبر و، سين زبر س، وس، قاف زبر ق، وسق.